گار ءُ بیگواہیں احوالکار ءُ پبلشر لالا فہیم بلوچ بازیاب۔ فہیم بلوچ 26 اگست ءَ ناشناسیں مردماں اردو بازار کراچی ءَ گپتگ ءُ برتہ۔ 87 روچ بیگواہ بوگ ءَ پد ءَ مروچی بازیاب بوتہ۔ سپریم کورٹ ءَ ریکو ڈک معاہدہ ءِ ہمگرنچیں صدارتی ریفرنس گوش داشتہ۔ وکیل ءَ گوشتہ کہ بلوچستان اسمبلی ءِ ترامیم ءَ وقتی قانون سازی بوت کاں، پرچا کہ پہ معدنیاتاں بائدیں صوبہ قانون سازی بکناں۔ اش اتنت سرحال، مناں چہ آساپ آن لائن ءَ شرف شات۔ اے وہدا بلوچستان ءَ شپ ءِ 10 بجے، نومبر ءِ 21 تاریخ ءُ روچ دوشنبے ایں۔ نوں سرجمیں حال۔ گار ءُ بیگواہیں احوالکار ءُ پبلشر لالا فہیم بلوچ بازیاب بوتہ۔ فہیم بلوچ 26 اگست ءَ مغرب ءِ وہدا 8 بج ءُ 40 منٹ ءَ ناشناسیں مردماں چہ کراچی ءَ اردو بازار ءَ آئی ءِ دکان ءَ علم ءُ ادب پبلشر ءَ گپتگ ءُ برتہ، پدا آئی ءِ ہچ حال ءُ احوال نہ بوتہ۔ بیگواہی ءِ رپورٹ صدر ءِ پریڑی تھانہ ءَ نبشتہ کنگ بوتہ۔ لالا فہیم بلوچ ءِ بازیابی ءَ سول سوسائٹی، انسانی حقانی گل ءُ راجدوستیں گلاں زہرشانی درشان کتہ ءُ آئی ءِ بیگواہی علم ءُ لبزانک ءِ سرا ارشے قرار داتہ۔ لالا فہیم ءِ خاندانی ذرائع ءَ تصدیق کتہ کہ آ چہ کراچی ءَ 21 نومبر 2022 ءَ بازیاب بوتہ۔ 26 اگست ءَ بگر داں 21 نومبر ءَ لالا فہیم بلوچ 87 روچ ءَ گار ءُ بیگواہ بوتہ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ گوں کس ءَ چیریں قول بند نہ کتہ۔ بلوچستان ءِ نپ ءُ سیتاں ہر وڑا پہازیں۔ بلوچ سرزمین ءِ ہر ڈل ءُ ڈوک ءَ پہازگ مئے ترجیح ایں۔ ہر فورم ءَ بلوچستان ءِ جیڑہاں دیما آرگا ایں، پمیشکا مئے بیانیہ ءَ ہر کس ساڑاہگا ایں۔ کوئٹہ ءَ پارٹی باسکانی کنونشن ءَ تران کنان ءَ سردار اختر مینگل ءَ گوشتگ کہ بلوچ ءُ بلوچستان ءِ نپ ءُ سیت ارزشت داتگاں، انسانی حقانی لگتمالی ءُ ڈالچار کنگ بوتگیں قومی جیڑہانی بابت ءَ ہر وہد ءَ تچکیں گپ جتہ۔ مئے پارٹی بیگواہیں مردمانی بازیابی ءُ ایدگہ درستیں راجی جیڑہانی بابت ءَ جد ءُ جہد ءَ قومی ءُ جمہوری رنگ ءَ دیما بران ایں۔ اوستہ محمد ءَ سیاہکاری ءِ بہتام ءَ مرد ءَ وتی لوگی گوں آئی ءِ آژناگ ءَ جتگ ءُ کشتہ۔ حالانی ردا اوستہ محمد ءِ قربان کالونی ءَ ملزم نذیر حسین بلیدی ءَ سیاہکاری ءِ بہتام ءَ وتی لوگی تیر جتگ ءُ کشتہ۔ آئی ءَ سید وقار شاہ ہم لوگی ءِ آژناگ ءِ دوبہ ءُ بہتام ءَ جتہ۔ پولیس ءَ کشندہ گوں سلاہاں دزگیر کتہ۔ پولیس ءِ گوشگ انت کہ ملزم ءَ گوشتگ کہ آئی ءَ چہ پیسرا شک بوتگ کہ سید وقار شاہ ءُ آئی ءِ لوگی یک دومی ءَ آژناگ آں۔ سید وقار شاہ فون کنائینتگ ءُ لوٹائینتہ، گوں آئی ءِ رسگ ءَ تیرباران کتہ۔ پولیس ءَ ملزم دزگیر کتہ ءُ گیشیں جست پرس کنگا انت۔ پنجگور ءَ ضلعی انتظامیہ ءُ تاجران کمیٹی ءِ میان ءَ مذاکراتانی بازیں معاملہاں ڈیڈ لاک انگت ءَ ہست انت۔ تاجران کمیٹی ءَ سی پیک روڈ ءِ بند نہ کنگ ءُ نندانک نہ جنگ ءِ جار جتہ۔ مذاکرات ءَ اسسٹنٹ کمشنر پنجگور امجد حسین سومرو ءُ ایس پی پولیس عنایت اللہ بنگلزئی ءَ انتظامیہ ءِ نیمگ ءَ ءُ تاجران کمیٹی ءِ نیمگ ءَ حاجی خلیل احمد دہانی، عبدالقدیر بلوچ ءُ رضا رئیس گون بوتگاں۔ ضلعی انتظامیہ ءِ گفت ءِ پدا تاجران کمیٹی سی پیک روڈ بند کنگ ءُ نندانک جنگ ءِ گپ پدا زرتہ، بلے ای ٹیگ، بارڈر ءَ اوشتاتگیں ٹینکیاں دور کنگ، موبائل ڈیٹا ءُ ایدگہ لوٹانی سرا پیشرفت نہ بوتہ۔ تاجران کمیٹی ءَ ہڑتال ءَ برجاہ دارگ ءِ جار جتہ ءُ اے گپ ءَ ہم تپاک کتہ کہ مذاکرات انگت ءَ بہ باں۔ کوئٹہ ءَ وتی حقیں سئے براتانی کشندہ مات ءُ پت ءَ معاف کتہ، ایڈیشنل سیشن جج ءَ ملزم چہ کیس ءَ بری کتہ۔ کیس کوئٹہ ءِ ایڈیشنل سیشن جج اسد اللہ خان ءِ آمید گس ءَ گوشدارگ بوتہ۔ سئے کوش ءِ ملزم قیس خان آمید گس ءَ پیش بوتہ۔ مات ءُ پت ءَ ملزم قیس ءِ گامگیج ردی یے قرار داتہ۔ قصاص ءُ دیت ءِ قانون ءِ حساب ءَ آ معاف کتہ۔ زانگ بہ بیت کہ 26 ستمبر ءَ چہ آروسی ءَ لوگ ءَ واتر بوگ ءِ دوران ءَ ملزم قیس خان ءَ وتی حقیں برات زریان خان، سیدال خان ءُ زرنگ خان تیر جتگ ءُ کشتگاں ءُ واقعہ ءَ یک کارداریں زہگے ہم زدگ بوتہ۔ کیس ناشناسیں مردمانی ہلاپ ءَ نبشتہ کنگ بوتہ، بلے پٹ ءُ پول ءِ دوران ءَ پولیس ءَ ملزم قیس گپتہ، آئی ءَ وتی جرم منتہ ءُ پولیس ءَ بیان داتہ کہ براتی اڑ ءُ پڑ ءُ جائیداد ءِ لالچ ءَ آئی ءَ وتی برات جتگاں۔ الیکشن کمیشن آف پاکستان ءَ گوشتگ کہ بلوچستان ءِ 32 ضلعاں ہاسیں سیٹانی گچینکاری ءِ اپیل داں 24 نومبر ءَ گوشدارگ باں۔ ریٹرننگ افسر نامزدگی کاگدانی منظوری ءَ رد کنگ ءِ ہلاپ ءَ اپیلاں گوش داراں۔ شیڈول ءِ حساب ءَ امیدواراں گچین کاری نشان الاٹ کنگ باں، 28 نومبر ءَ گڈی لڑ جاری بی۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ جنین، اقلیت، مزدور ءُ کسانانی ہاسیں سیٹانی سرا پولنگ 14 دسمبر 2022 ءَ بی۔ گریشہ ءِ دمگ درنیلی ءُ ایدگہ دمگاں زمینداراں لوٹ کتگ کہ بنجاہی حکومت ءَ آ پہ وہد گلہ ءِ توم نہ داتگاں، صوبائی حکومت آہاں کمک بکاں۔ آہاں گوشتگ کہ گلہ ءِ کشار ءِ تومکاری ءَ کمو روچ پشکپتہ، اگاں پہ وہد توم دئیگ نہ بوت ءُ تومکاری ءِ موسم گوست گڑا توم آہانی ہچ دردا نہ وراں۔ ایدگہ جاہانی زمینداراں توم رستہ بلے آ لاچار کنگ بوتگاں۔ ہر روچ زراعت ءِ کارگساں رواں ءُ پدا ہشکیں دستاں واتر باں۔ آہاں لوٹ کتگ کہ زوتاں چہ زوت آہاں توم دئیگ بہ بی۔ سپریم کورٹ ءَ ریکوڈک معاہدہ ءِ ہمگرنچیں صدارتی ریفرنس گوشداشتہ۔ ایڈوکیٹ سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ بلوچستان اسمبلی ءِ ترامیم ءَ وقتی قانون سازی بوت کاں، پرچا کہ گیس، تیل ءُ جوہری توانائی ءُ پہ ایدگہ معدنیاتاں قانون سازی باید انت کہ صوبہ بکناں۔ آمید گس ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ بابت ءَ قانون ءِ موجودیں ہما شق کہ وفاقی سرکار ئیگاں، بنجاہی سرکار ءُ ہما کہ صوبہانی انت، صوبائی حکومت چار ءُ تپاسش بکاں۔ چیف جسٹس عمر عطا بندیال ءِ سروکی ءَ پنچ باسکی بنچ ءَ کیس گوش داشتہ۔ کیس ءِ گوشدارگ ءِ دوران ءَ وکیل سلمان اکرم راجہ ءَ گوشتگ کہ معدنیات ایکٹ 1947 وفاقی ءُ صوبائی دوئیں تہرانی انت۔ جسٹس یحییٰ آفریدی ءَ گوشتگ کہ 1948 ءِ معدنیات ایکٹ پرچا اصل حالت ءَ مہ بی، قانون ءِ موجودیں ہما شق کہ وفاقی سرکار ئیگاں، آہاں بنجاہی سرکار ءُ ہما کہ صوبہائی آں، صوبائی حکومت چار ءُ تپاسش بکاں۔ دلگوش کنیں درملکی حالاں۔ برطانیہ ءِ دری کارانی وزیر جیمز کلیورلی ءَ گوشتگ کہ ایران ءِ لس مردم پہ زہرشانی کنگا آں۔ ما گوں آہاں یکجہتی درشان کنیں ءُ ایران حکومت ءَ گوشیں کہ وتی مردمانی ہبراں گوش بداری۔ آئی ءَ گوشتگ کہ زہرشانی کنوکاں جنینانی لوٹ دیما آورتگاں ءُ آ دلبڈی داتگاں کہ وتی اوست ءُ امیتاں دیما بیاراں۔ جیمز کلیورلی ءَ وتی انٹرویو ءَ ایران ءِ ہما بیان ءِ پژدرا گپ جتا کہ ایران ءَ گوشتگ کہ زہرشانی ءُ ہڑتالاں امریکہ ءُ یورپی ملکانی دست مان انت۔ دومی نیمگ ءَ ایران ءِ صوبہ کردستان ءَ زہرشانی کنوکانی تیرگواری ءَ دگہ سئے مردم جنگ بوتگ۔ انڈونیشیا ءِ زروان جاوا ءَ 5.6 شدت ءِ زمین چنڈ ءَ کم چہ کم 56 مردم بیران ءُ 700 ءَ گیش زدگ بوتگ۔ درملکی رسانکدر ءِ ردا روبرکتی جاوا ءِ گورنر ءَ زمین چنڈ ءِ تصدیق کتگ ءُ گوشتگ کہ زمین چنڈ ءِ مرکز جکارتہ ءَ 75 کلومیٹر زربار رودرتکی نیمگ ءَ بوتگ۔ آئی ءَ گوشتگ کہ زمین چنڈ ءَ انڈونیشیا ءِ زروان جاوا درستاں گیشتر اثرمند بوتگ۔ بازیں ماڑی پرشتگ ءُ کپتگاں۔ آئی ءَ گوشتگ کہ بازیں مردم انگت ءَ گٹ آں، بدی ءُ بیرانی گیشتر بوت کناں۔ امریکی جیولوجیکل سروے ءَ رپورٹ داتگ کہ ریکٹر اسکیل ءَ زمین چنڈ ءِ شدت 5.6 بوتگ۔ اش اتنت انوگیں حال۔ پہ گیشتریں حالاں بچارت مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنت مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں شرف شاد ءَ بدیت اجازت۔ شپ شمئے وش بات۔